بسم اللہ الرحمن الرحیم جمعہ کی خطبہ کی اہوبدہ الحمدللہ انی رہائبگی حکم خطبہ کی اہوبدہ الحمدللہ انی رہائبہ جائز نہیں ہے مسیدہ اکائبہ کریسو لیتے دوبدہ دی مسیبو ہائبہ ضروری نی کھلوئی دبنی خطبہ سولنگی دا چندہ دوبگی حکم خطبہ سولنگی کی منوں دا چندہ دوبا حویدی پیسہ کھائبہ یادے مرمسنا کریگنبا چندہ دوگد بلی ربسو خطبہ سولنبا ہو جنگی کی ممانگ دا دوگد بنی خطبہ سولنبا ہو کربا کی منوں دا توبہ یادے خطبہ سولنگی دا نماز سولنبا کی متانگ دا ایک امامنا جمعہ کی نمید دا خطبہ پی نبی کی دمک دا مساگی کادگی تھرق لبا ندرگا ہاندگی مسجد دا لیریبا ویرگنا مساگی فم دگی خطبہ کی دمک دا منبر دا ککھت نبا کی دمک لبکھت لگ لبا ادوی ربدی متمسیدگی لوکھتنا جمعہ کی فرض نماز لوی بفاوبا مکل کدنگی نفل نماز سنگ امسنگ سنت نماز سنگ سونبا مکروہ تحریمینی میوئی کردی خطبہ انی کی مرکی اہام و متمدہ ہوگل لگا جمعہ کی سنت سنزل لگ بسو یاوی مسیح مکروہ تحریمینی توری دبنی ادموئی نمک امامنا لبکت لگ جنگی کی ممانگ دا سونبا حکربا نماسنگ ادو بدی لوشن با یائی حبدی تھونا لوشن با کسو ہونا گدا بنی فرض واجب قضا نماسنگ امسنگ جنازہ کی نماز امسنگ سزا تلاوسو حیربا متمسیدہ مکروہ تحریمینی توبہ دی صاحب ترتیب کی دمک دی جمعہ کی خطبہ کی مدم دسو قضا نماز سون جائزنی مکروہ نتی امسنگ حکم مسیمک اتوب خطبہ خدنگ